سنڌ ۾ سومرا حڪمرانن جو دور سونهري دور ليکيو ويندو آهي، جنهن ۾ سنڌ تقريباً ڌارئي تسلط يعني قبضي کان آجي رهي. هن ئي دور ۾ سنڌ تي عورتن به حڪمراني ڪئي. اڄ پاڻ راڻي همون ٻائي جو ذڪر ڪنداسين، جنهن سنگهار جي وفات کان پوء سنڌ تي حڪمراني ڪئي. سومري حڪمران سنگهار جي وفات کان پوء سندس زال همون ٻائي حڪومت جون واڳون پنهنجي هٿ ۾ رکيون ۽ ڌرڪ جي قلعي ۾ پنهنجو تختگاهه قائم ڪيو. پنهنجي ڀائرن مان هڪڙي کي محمد طور تي حاڪم مقرر ڪيائين ۽ ٻئي کي ٿري شهر ۾. محمد طور ۾ ڪيترائي زميندار، جن مان گهڻا خدا رسيده بزرگ پيدا ٿيا، رهندا هئا. اهي مخدوم بهاء الدين ذڪريا جا مريد هيا. هندستان جي تاريخ جا مؤرخ عام طور سلطانه رضيه کي پهرين مسلمان حڪمران عورت شمار ڪن ٿا، پر اصل ۾. سلطانه رضيه 6034 هجري يعني 1236 عيسوي ۾ دهلي جي تخت تي ويٺي ۽ ان حساب موجب سنڌ جي عورت حڪمران تارا ٻائي ۽ همون ٻائي پهريون سنڌي عورتون هيون جن سنڌ تي حڪومت ڪئي. هموبائي ڏکڻ ۽ اتر سنڌ تي حڪومت ڪئي. انهيء وقت دودو نالي هڪڙو سومري سردار جو هڪ ڳوٺ ۾ حڪمران هيو، تنهن وجهه وٺي پنهنجي لشڪر سان محمد طور ۽ ٿري شهرن تي ڪاهي هموبائي جي ڀائرن سان جنگ ڪئي. جنهن ۾ همون ٻائي جا ڀائر مارجي ويا. ايتري ۾ دادوء فتح خان نالي هڪڙو سومرو حڪمران سردار، جو دودي پهرين جي اولاد مان هو، تنهن لشڪر وٺي دشمن کي ماري مڃايو. همون ٻائيء وارو سمورو ملڪ پنهنجي قبضي هيٺ ڪيو. مهرباني.